اوجا داغلار. داغچیلار اونو تانیییرلار زیروه‌لره، هامینان اونلار چیخیرلار اوجا داغلار. اورمودا قالمادی داغلار، عشقینن بونلار چیخیرلار. چند ساله کوه می‌رن اینا، کم نمیارن اصلاً اونا. مشکلات تا برف و بوران، جلودار نیست حتی طوفان. کار هر کی نیست که باهاش بتونه بیاد پا به پاهاش، اما هر کی که بخواد بیاد بالا، می‌گیرن از دستاش. اون سخت بودناش، سرد و گرم بودناش، اینا می‌رن بالا همه بار و فقاش. دوست دارن شهر رو از بالا ببینن، مثل کوه محکم، پایدار، استوارن. گؤزلر اونلاردا، یازدا، باهاردا، فرق ائله‌مز بونلارا او میللت نه هاردا. بیر بؤیوک اکیبیک، دؤکتور، مهندس، بازاری آزاد، اوجا یئرده دورموشوق، سسلری آزاد. بو اولسون آخیر سؤزوموز سیزلره بو رپدن. اوجا داغلار سئور هر کسی، هر یئرده، اورکده. اوجا داغلار، داغچیلار اونو تانیییرلار جلوه‌لره، همیندن اونلار چیخیرلار اوجا داغلار. اورمودا قالمادی داغلار، عشقینن بونلار چیخیرلار. اوجا داغلار، داغچیلار اونو تانیییرلار زیروه‌لره، هامینان